کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ امن ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت دے نال ہوسو۔ دوستو، بارش ہی تھئی ہے تے مٹھاوݨی اندی پئی ہے۔ تقریباً ݙو ترائے وہیں دا پاݨی ہے، پاݨی ٻیا پچھوں وی اندا پئے۔ تے پاݨی اندا پئے، اتنا لمبا پاݨی کائنی، گزارا ہے۔ چلو ہک ݙو واہ بعد ونڄ کریسی۔ باقی سنگت کوں اے ماحول ݙکھلیندے پیوں، ݙینہہ لہݨ والا ہے بالکل۔ منظر ہن، اے پہاڑ ہن تہاݙے سامݨے، سجھ ہݨ پہاڑاں دے وچ گم تھیوݨ والا ہے۔ نئیں اندی پئی ہے، پہلے تاں پاݨی ڈھیر ہا، ہݨ کترا مٹھا تھی ڳئے۔ پچھوں وی ٻیا پاݨی ہا سہی، اڄݨ رلیا کائنی۔ تے پہلے اتنے اتنے تک اے پاݨی اندر آ ڳئے، تے جھڳ اتنے اتنے تک پئی ہے تھئی۔ باقی سنگت محبتاں تھی ڳیاں، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ وے مٹھاوݨ ندی، چوٹی بالا تقریباً ادھا گھنٹہ تھی ڳیا کراس کر ڳئی ہے۔ تے ہݨ وی پاݨی اندا پئے کافی۔ ٻیا خیر ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ تہاݙے پاسے مینہہ بارش؟ اتھاں ماشاءاللہ بارش تھئی ہے، ماحول زبردست تھی ڳئے۔ ݙیہدے پئے سو۔ تے گرمیاں زور دیاں ہن۔ ہݨ ہی بارش دے بعد ہی گرمی تھئی کھڑی ہے، ہوا رکی پئی ہے، ہوس ہے۔ اللہ پاک رحمت کرے، کوئی آبادیاں تھیون، وسوں تھیون۔ تے تساں ݙیہدے پئے سو سارا خوبصورت ماحول۔ اتھاں ندی مٹھاوݨ دا جیڑھا پیٹا ہے، لمبائی ہے ٻہوں زیادہ ہے ایں جا دے اتے۔ تساں ݙیہدے پئے سو، اتھوں اندازہ لیسو ایں گیپ دا۔ میں تہاکوں زوم کر کے ݙکھالاں۔ اے ݙیکھو اے۔ باقی کمنٹ کر چھوڑیسو، محبتاں ونڈیسو، ویڈیو کوں شیئر کر چھوڑو یار، شیئر کر چھوڑو۔ فیس بک پیج ساݙا ڈاؤن تھی ڳئے، ویڈیو وائرل نہیں پیا تھیندیاں، ویوز کائنی اندے پئے۔ جیویں ٹک ٹاک، یوٹیوب تھی ڳئے تے فیس بک ایویں تھی ڳیا۔ سپورٹ کر چھوڑیسو، ویڈیو کوں گروپاں دے وچ وی شیئر کر چھوڑیسو۔ محبتاں تھی ڳیاں سنگت۔